الأم ابشروا والمولى الهوى والعين يا مولاي ضرب الخناجر ولا حكم العافين يا جانو على عسان على عسان. يعني الشيخ يوسف لعيون ابراهيم الرجب لعيون عبد الله الباش، يعني حلب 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 امراء حلب الحساسنه، حلب وسلم حلب يوسف. المن عراك خدت ولا شيء قضما يا يا الجودي عساني ظليت براج ما تعرف يا يوسف لما ذيب العود والدنيا والدنيا ياك يا صاحبي عثريات وسعودي كل من ديني لو عبارة عساني وانا حرجاتني العساسنا يا رسول الله. يعني الشيخ يوسف العساني تروح وتجي بالسلامة على حلب على حلب جاي خالو مال عشتيه العب. يا يوسف نلعب. يقول لك 7/10 عندك عرس بحلب. علي الحرام جاي حلب جاي بعد 10 ايام والله جاي. يا يوسف ابو احمد جايك والله جاهزين. رايح على القلعة دار اخر سيدي من القلعة المنعاره. يقول لك مهرجان العساسنة بحضور العساف. والله كفو 3000 زلمة. والله كفو والله قول وفعل. امراء حلب عسان ابو نعيم البارون ويوسف العسان. خوي بغي ابو نعيم المعدل. يلا والوريم تعال عندكم يا اخوي ما تغني ما اريد منها ظنا عساني بس تقعد بحوضي الوالباطن بطن الغازي الابيض من القطن والعين سودك على عساني والشفا وردية الوالمو صفقة صفقة اللي حب الله يصفق. يلا والمو والمولى الهوى والعين يا مولاي والضرب الخناجر ولا حكم العافين لي كمان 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 والمولى الهوى والعين يا مولاي ولعسان لا ترحلون يوسف ظلمها ولك جانو على حلب هاي. هاي تحية إدارة قطار الشيخ يوسف. رب الحساسنا أمراء حلب أبو أحمد الصافي السالم، يعني حلب حلب حلب. فراج الحلبي يعني الحساسنا. نعم نعم احمد يوسف الشايب وسلوره. لعيون ابو احمد وعز ابو احمد. وينهم؟ لا ابو حسوات يا زلمه. علي نعيم وعز علي نعيم. عاش ابو احمد لاخويا بارون بغيابه. يعني علي نعيم ابو احمد الشيخ يوسف، الشيخ يوسف العساني براسي سعيد. طبل عساسنا اخوتي مراح حلب. علي نعيم ابو احمد لجانو جانو الزعيم. لا العسان ما هي بعيده. ولك عسان ما هي بعيده. يا كنعان عراج بالماتر. ولك ساعة بجنب الولف ما عاد يجي نصبور. لا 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 لا. حط فرودون عاجنابه نزلوا على البرية. حط فرودون عجنابه نزلوا على البرية. وانا بعرضك يا يوسف على حسان وسوريا. الشيخ يوسف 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 رب العساسنا ابو احمد النعيمي. ابو احمد الشيخ يوسف ابو احمد النعيمي الشايب السالم الصافي. يا حسين يا ابو جودي. كنعان الصافي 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 يعني الصافي لعيون السالم. كانوا اعطونا عشيق الروح شايب العساسنا عشيق الروح صبايا ايران صبا سيمون. بدي اروح حلب شوي خالو. ديه على الصقر. خلص على الصقر خالو. هدي هدي غني لهم غنيه بيحبوها. اعطينا صبا صبا بس فاتحه خالو. ايه خالو سولفني عشيق الروح سولف دخيله حسان قلبي مجروح الله اكبر. سولفني عشيق الروح سولف دخيله حسان قلبي مجروح الله واكينا. بتضلك غالي خالو يا غالي، بتضلك غالي حسان غالي، بتضلك غالي يوسف يا غالي. لا انت القلب عساني على الصقر يا ابو عادل، انت القلب وانت الروح ماني بادي. الحق الحق الشيخ.